کہ آ مردم بارہ اللہ سبحانہ و تعالی ہبر کنتیں کہ زکات نہ داں، آئی چی گناہ پانگ دیں، آئی سزا چیا؟ اللہ سبحانہ و تعالی سورۃ توبہ فرمانیتیں، اللہ فرمانیتیں گوشتے آ مردم کہ مچ کنن، کہ ایر کننتیں طلاہاں، سہراں و نگرہاں و نہ دینتیں، آیاں ہرچ نہ کنن اللہ ناما، اللہ راہا، بزاں زکاتاں آیاں نہ دینتیں۔ اللہ فرمانی گوشتے آیاں بشارت بدے دردناکیں عذابے۔ اللہ گوشتے قیامت روچا وہدی کہ اے ہمیں سہر، ہمیں نگرہ، ہمیں مال چہ آس دوزہا اللہ فرمانی گوشتے گرم کنگ بینتے، پر دارگ بینتے، آیانی پیشانیگا، آیانی کشا و آیانی پشتا گوشگ بیتیں واسطہ ہمیں شمے مالیں کہ شما دنیا جمع کتا، مرچی ہمیں مالاں گو شما عذاب بئے گئے۔ ہمیں مال مرچی گرمیں، گرم کنگ بیتا چہ آس دوزہ، مرچی شمارا پر دارگ بئے گئے۔ اے اللہ سبحانہ و تعالی ہبر، اے منی ہبر نہ، عالمانی ہبر نہ، اے قرآن ہبر۔ قرآن پاک اللہ سبحانہ و تعالی گوش گئے۔ و حدیثاں اتکا گوشتے ہنچیں سیاہ ماری، نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، بخاری روایت کتا، امام بخاری، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتے ہمیں مال کہ زکاتا نہ دا، اللہ سبحانہ و تعالی ہمیں مالا یک سیاہ ماری، یک ہژدیائی ماری کنتے کہ آئی سر مید و آئی پوست لڑتا چہ آئی زہر بازی۔ ہمیں مار کوک بیتیں قیامت روچا ہمیں مردم گٹا ڈنگی جنتے، دیمئی چو دپا کنتے و گوشیتیں واسطہ من تئی مالاں کہ دنیا توکا تو منا جمع۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ اے حدیث بیان کو، پدا تلاوت کو، اللہ سبحانہ و تعالی سورۃ آل عمران فرمانیتے، گوشتے امید مکنا ہا مردم، آ مردم اے فکرا مکنا کہ اے مال من داتگاں، اے مال و دولت من وتی فضلہ داتگاں کہ آیانی واسطہ اے یک شری اے۔ آ مردم کہ بہیلی کننتے ہمیں مالاں، اللہ فرمائنی، ہمیں مال کہ من داتگاں آیاں، آ بہیلی کننتے اشاں۔ آ اے مسوچاں کہ اے مال آیانی واسطہ یک شری اے۔ اللہ فرمائنی اے مال آیانی واسطہ یک شری اے نہیں، اے مال آیانی واسطہ یک خرابی اے۔ قیامت روچا اللہ فرمائنتے ہمیں مال توک بیتے ہائن گٹا۔ اللہ سبحانہ و تعالی توک کنتے ہمیں مالاں گو۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنتے ہمیں آیت کہ اولی من تلاوت کتگتاں سورۃ توبہ، والذین یکنزون الذهب والفضة، اللہ فرمائنیتے آ مردم کہ جمع کناں، ایر کناں سہر و نگرہاں۔ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں آیت وانت، پدا ہمیں آیت ترجمہ کو۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے آ مردم کہ سہر و نگرہ ہستے آئین زکاتاں نہ دا، قیامت روچا ہمیں سہر و نگرہ تین شما دیتا نا چی گرم کنگ بیتے، تین ڈولا کنگ بیاں۔ ہمیں مال، ہمیں سہر و ہمیں نگرہ تین ڈولا کنگ بینتے و آس دوزہ گرم کنگ بینتے، آئی پیشانیگا، آئی کشا، آئی پشتا پر دارگ بینتے۔ حشر میدان 50,000 سال آئی حال ہمیں ڈولا بی۔ ہمیں مردم کہ زکات نہ دا، آئی حال ہمیں ڈولا بی۔ پدا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم گوشتے آ مردم کہ ہشتر ہستیں یا کہ گوک و پس ہستیں، آیانی زکات نہ دا، آ حشر میدان ہمیں ڈولا بی۔ ہمیں گوک و ہمیں ہشتر، ہمیں پس حشر میدان اللہ سبحانہ و تعالی آیاں درستاں مچ کن، اشیا لگت کننتے، وتی کانٹاں گو جننتے، وتی دنتاناں گو ہشتر جاینتے۔ 50,000 سال حشر میدان آئی حالت ہمیں ڈولا بی۔